پاݨی لاوݨے۔ آندے بݨا چھوڑوں۔ پیٹر چلا چھوڑ وے، چلا چھوڑ اللہ دا بندہ۔ میں ایݙو آندے بݨیندا پیاں۔ وے ہا، وے ہا، کھول چھوڑ، کھول چھوڑ اینکوں۔ میں ایݙو بݨا گھندا آندے۔ او موگا اتھاں نکتل تے جیندی خاطر آیاں۔ چلو اینکوں بݨینا۔ پاݨی آندا پیا، متݨ ٻئے پاسے لڑھ نہ ونڄے، وت گودا سنبھار کھڑسی۔ شکر ہے یار، روزہ کائنا ہا۔ اے چلدا نہیں پیا اڄ میں ݙیکھنے۔ گودا ہک دا کھوے نہ کشے نہیں۔ کم تے ایویں رڳڑے نے جیویں کھوتیوں کوں رڳڑیجے۔ ویندا پئے، ویندا پئے۔ پورے روزہ کائنا ہا میکوں۔ روزہ ہویا اول میں بے ہوش ہوواں ہا۔ جلدی اے کم مکاواں۔ کل وی مسجد لیٹ پہنچاں۔ اتھاں مال پی ڳئے ہن، کل ہی بکھ ہویا۔ اڄ حاجی روزے آلیاں کنے پہلے ونڄ ٻہساں۔ اے کم ڳئے فائنل تھی۔ ہݨ مسجد دا آسرا پکڑینا، مسجد دو وینا۔ وینا پیاں یار۔ اللہ پاک بغیر روزے آلیاں کوں اپݨے در تے آوݨ تاں نہیں ݙیندا۔ پڄدا ہیمی۔ اتھاں تے کہیں کائنی۔ اسے بغیر روزے آلے لک چھپ کے ویسوں۔ متݨ کوئی ݙیکھ گھنے۔ دھاڑ وے۔ اٹھدا پیاں ولا۔ اڳے تے گودے اندھے ہن، انہیں کنے کشے نہ کشے کھا پی کر گھندے ہاسے۔ ہݨ اوہی روزے رکھ کنے ستے پن۔ میں بغیر روزے دے ہی بکھ مردا وداں۔ ݙیکھو یار کیا بݨسی ہے ساݙا۔ ایندے کنے چنڳا بندہ روزہ چا رکھے ہا، بکھ مرݨ کنے ترٹ مرݨ ٹھیک ہے۔ کوئی نسوار تے کڈھ گھناں، کوئی روزے دار ݙیکھ نہ گھنے، وت آکھسی اینکوں روزہ تے کائنا ہا، روزہ ودھاݨا آیا ٻیٹھے۔ ہیں؟ حالی آیا تو کوئی کائنی۔ چلو بوتھی تو اگھ گھناں، آکھن سئیں جو واقعی روزہ ہا کل کوں۔ اے ݙیکھاں، ڄلدا پیاں اڄ۔ جتی لکا رکھاں، گودے گھنا ݙتی ہئی، سی ولا عید تے پاوݨی وی ہے۔ او نہ ہوئے میکوں کوئی زک مار ونڄے وت، میں جیویں زک مارݨ آیا وداں۔ آہا، اڄ تاں کوئی کائنی، پہلی صف تے اڄ ٻہساں، جیرھا مال ہوسی، ٻوٹی ہوسی، پہلے پہلے میں چھکیساں، کل چھک ڳئن۔ اڄ ݙیکھاں ٹھیک ٹائم تے آ ڳیاں، پہلی پہلی صف تے ٻہساں میں۔ ہا، اڄ جیرھا مال ہوسی، پہلے پہلے میں کھوساں۔ ونڄوں یار، عصر the time تھی ڳئے، نماز دا صدقہ ݙے گھناں، اللہ کوں راضی کر گھناں۔ ہیں؟ اے کون ہے؟ کوئی مریا تاں نہیں پیا؟ ہاں وے نامراد، او برباد تھیویں، توں اتھاں کیویں ستا پئیں؟ ہاں، ہاں، ودھے نا، ودھے نا، ودھے نا، کیا ہے؟ ہیں وے نامرادا، اڄ کیویں مسجد آیا پئیں؟ میکوں لڳدے گودیاں توں کڈھ چھوڑی۔ جی، اللہ ڳالھی گودیاں کڈھ چھوڑیے۔ روزہ ودھاوݨ آیا وداں۔ ہیں وے ڳلے، اے کیڑھا ٹائم ہے روزہ ودھاوݨ دا؟ حالی تے دیگر the time ہے۔ اڄݨ چنڳا بھلا ٹائم ہے، توں پہلے آن کے ڈھٹھیں تاں مسجد دے وچ۔ اڳیرے تے ٻیڑا پیندا کڈھدا کھڑا ہا۔ میکوں لڳدے اے روزے داراں دا حق مارݨ آیا ٻیٹھے۔ نامرادا، کم کے توں لکیا پیا ہوسیں، میکوں پتہ ہے روزہ تیکوں اونویں کائنی، مینوں کوئی کم کار کر، حالی روزے کوں وݙا ٹائم پئے تھیا۔ ہیں؟ ہاں۔ نہ وے، چلو ول آنداں، چوکھی دیر تک ولاں۔ تیکوں میں ٹائم ݙسݨا پیا، تیں فکس آوݨے، 7:30 وڄے مسیت توں زپ ٻلݨے، ہر چیز ڈھیر ہوسی، ٹھیک ہے؟ حالی کڑکا ٻدھ ونڄ کم کر، گودا ویسی جھنبھار کڈھسی۔ وے نامرادا، کل میں آیاں، کل جیڑھا نہ آیاں، سب شے کھا پی کر ڳئے ہن 7:30 وڄے۔ اڄ تہوں میں جلدی پہلی صف تے آ ٻیٹھاں، میں کہ کشے نہ کشے پیٹ پونجا کر رہا ہوں۔ ہا وے ہا کالوا، حالی توں ونڄ، 7:30 وڄے آویں، ہر چیز ڈھیر ہوندی ہے، توں ونڄ حالی۔ 7:30 وڄے بھلیں نہ۔ توں آہدیں 2.5 گھنٹے دیر ہے، میکوں ایویں لڳدی پئی جیویں مغرب ڈھلی پئی ہووے۔ ہیں؟ اچھا، اے فرق ہے، کھوپے لڳے کھڑے ہن، میکوں مغرب نظردی کھڑی۔ نکلاں باقی کڑکا ٻدھاں باقی کہیں کٹی نا۔ 2.5 گھنٹے بعد ولا ول آوساں۔ اڄ چھڑیندا تاں نہیں میں۔ روٹی تے کھاؤ۔